راجی راہشون احمد اقبال بلوچ ءُ وش نیوز ءِ ڈائریکٹر اویس اقبال بلوچ ءِ تربت پریس کلب ءِ تروتاب۔ وش نیوز ءِ نیوز ڈائریکٹر محمد اقبال بلوچ ءُ میر اسلام بلوچ آہانی ہمراہ۔ احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ بلوچ کلچر ڈے ءِ سبب ءَ مئے راج ءَ سرجمیں دنیا زانگ ءَ انت۔ بلوچستان ءَ بلوچانی کتابانی بے جاریں بندش ہلاس ءُ بلوچ نبشتہ کار دلبڈی دیگ بہ بنت۔ اویس اقبال بلوچ ءَ گوشتگ کہ مکران ءَ ہوار بلوچستان ءِ احوالکار اتحاد ءُ یکجاہ بہ بنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ہیڈ کوارٹر بہاولپور ءِ تروتاب ءَ، اے درگت ءَ کور کمانڈر ملتان ہم موجود بوتگ۔ I S P R ءِ ردا آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ہیڈ کوارٹر بہاولپور ءِ تروتاب ءَ کتگ۔ اے درگت ءَ تران کنان ءَ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ روایتی خطرہ نادلگوش کنگی نیاں۔ کجام ہم وڑیں جنگ ءُ اڑ ءِ دیما دارگ ءِ واستہ ساڑی ایں۔ امن ءُ ایمنی وہد ءَ ہم فوج ءِ ساڑی بوگ المی ایں۔ راجی راہشون احمد اقبال بلوچ، وش نیوز ءِ ڈائریکٹر اویس اقبال بلوچ ءُ نیوز ڈائریکٹر محمد اقبال بلوچ ءُ میر اسلام بلوچ ءَ تربت پریس کلب ءِ تروتاب کتگ۔ کیچ ءِ احوالکاراں وش نیوز ءِ واکدار وش اتک کتگ اَنت۔ اے درگت ءَ برجم داشتگیں دیوان ءَ احمد اقبال بلوچ ءُ اویس اقبال بلوچ ءَ احوالکارانی جستانی پسہ داتگ۔ دیوان ءَ تران کنان ءَ احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ چہ کلچر ڈے ءَ پد اے گپ پدر بوتگ کہ کوئٹہ ءُ سندھ ءِ تہی دمگاں ہم بلوچ مزنیں کساسے ءَ آباد اَنت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچ کلچر ڈے ءِ سبب ءَ مئے راج ءَ سرجمیں دنیا زانگ ءَ انت۔ مروچی ہمک بلوچ پہ پہر پہک بندیت ءُ چوٹ پادا کنت۔ آئی ءَ گوشتگ کہ پیسرا اے گپ دیما اتکگ کہ ما چکے بلوچانی سوت ملک ءِ ہلاف ایں، بلے مئے جہد ءُ کوشستاں اے گپ ءِ زانت ءُ سرپدی داتگ کہ ما چکے بلوچانی سوت ملک ءِ ہلاف نہ ایں، بلکہ بلوچی راجی سوت ایں۔ احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ اے درگت ءَ بلوچستان ءُ ہاس مکران ءَ بلوچی کتابانی بے جاریں بندش ہلاس کنگ بہ بیت ءُ بلوچ نبشتہ کار دلبڈی دیگ بہ بنت۔ اے درگت ءَ ڈائریکٹر وش نیوز اویس اقبال بلوچ ءَ گوشتگ کہ مکران ءَ ہوار بلوچستان ءِ احوالکار اتحاد ءُ یکجاہ بہ بنت۔ بلوچستان ءِ نگیگیں جاور ءَ کار کنوکیں احوالکارانی کمک ءُ دلبڈی دیگ بہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ ماتی زبان ءِ کتابانی سرا بندش ءَ چہ راج دیمروی کت نہ کنت۔ مروچی ما ایف سی واکدارانی کرا جو ہستیں، ما شتیں اور مارا اے باز وقت ءَ چہ دلرنجی مارا ہستا کہ بلوچی کتابانی جو ہستے وانگ ءِ سرا مارا یک پابندی، یک مارا انچیں چیزے محسوس بوتا اور بازیں دکاناں چہ کتاب چست کنگ بوتگاں اور آ کتاب جو ہستاں چونکہ بلوچی زبان ءِ توکا نوشتہ توکا بوتگاں اور بازیں مردم بلوچی وانت نہ کن، آئین ہمے سرپد بوتا کہ اے جو ہستاں ملک ءِ خلاف جو ہستے نوشتہ کتگیں کتاباں، جبکہ آ کتاب جو ہستاں یک شعوری کتاب بیتگاں، آ کتابانی تہ انفارمیشن بیتا۔ تو ما مروچی ہمے گپ کتا کہ اے جو عمل ایں، اے عمل جو ہستے مئی چاگرد ءِ توکا شریں رنگا چارگ نہ بی۔ باید ایں کہ کتاب دوستی ءَ جو ہستے نا عام کنگ بہ بی، ہما جو نوشتہ کاراں، ہما جو کتاب ءِ واہنداں، آئینا انکریج کنگ بہ بی، آئینا دیمروی دیگ بہ بی، آئینی واسطہ چوشیں چیز مسلط کنگ مہ بی کہ آ جو ہستاں اے محسوس بکناں کہ ما وتی نوشتہ کنگ ءَ بند بکنیں، ما کتاب ءَ شنگ کنگ بند بکنیں۔ اگر کتاب شنگ بیگ بند بو، مئی نوشتہ کار جو ہستا پشتا پش کپتا، مئی شش کپتا، تو مئی راج دیما نہ رو، مئی جو ہستے نا منڈی دیما نہ روتے۔ اور اے جو عمل ایں، اے عمل جو ہستے نا مئی دانشور طبقہ ءِ توکا، زانتکار طبقہ ءِ توکا یا مئی جو رائٹر طبقہ ءِ توکا اے شریں رنگ ءَ چارگ نہ بیتے۔ تو مارا اے صدقی دئیگ بوتا کہ نا، اے چیز ءِ سرا ما اشی ءَ پروموٹ کنیں اور ما چوشیں چیز نہ کنیں کہ ہمائی تا جو ہستے نا کتاب ءِ تا بندش بہ بی یا وانگ زانگ ءِ سرا بندش بہ بی۔ تو انشاءاللہ تعالی اے جو یک مشکل ہستا خصوصاً ایشی ءِ سرا گرودار ءِ واسطہ ما جہد کتا، اے مسئلہ انشاءاللہ آیوکیں روچا من ہر پلیٹ فارم ءَ رسی، ہر جاگہ رساں، ما اے گپا لازمی جو ہستے ما گوشاں۔ ما سمجھاں کہ ما اپریسیشن ءِ گپا کم رویں۔ اگر کسے یک شریں کارے کنت، کافی ما سمجھیں کہ اے مئے توکا نیک وزڈم ءِ سمجھ ءِ مئے توکا بھی اتکا کہ ما ہمیشہ ہر چیز ءَ اپریشیٹ بکنیں بجائے یہ ڈیپریشیٹ کنگ ءِ۔ اور ما ہر چیز ءَ سیریسلی بزوریں۔ انچو واجہ ء گپ کو کہ مروچی ما مردمان ء گوں ملتگیں، ما ہمے گپ کتا واجہ ء کہ اگر شما اے وانگ زانگ، اے شما واجہ ہمایانا قلم گون نا، ہاں، اگر آسمان ء چہ کتاب بھی نازل بوتگ نا، ابھی ریٹن ٹیکسچر ء توکا مروچی روچ تک چلا گیا۔ Spoken is something different. اگر ایک چیز ریٹن کیا نا، it is an evidence. تو کتابانے لکھوک مردم نا، معمولی مردم نہ بیاں۔ اور آئین اگر شما ڈیپریشیٹ کنے، آئین شما اپریشیٹ نہ کنے، آئین شما جال جنے، تو ڈیفینیٹلی آ قوم آ راج ترقی نہ کن۔ اگر شمارا بلوچ گنا مہر ہستے، اگر شمارا بلوچ گنا دوستی ہستے، شما بلوچ ء پروگریس، پراسپیرٹی ء نیمگا شما اپریشیٹ بکنے۔ اے کتابانا دارگ، انچو مئے راج ء توکا جال جنگ، اشا اپریشیٹ نہ کنگ، اور اے جو شما گپ کنگ ء، بیسکلی ما سمجھگیں کہ ما انگا تک آ وزڈم، آ تعلیم ء کپا روگیں اور ما شعور ء کپا روگیں۔ چوش نہیں کہ بلوچ بالکل شعور ء چہ دور ہے۔ بلوچ ء تو ہما ما زانتکاران ہما ما کار کتا، موشاں انکریڈیبل کار کتا کہ دنیا ء توکا مارا چوشیں مردم ہمکا جو 10، 15 سال وشے اپنا پلیٹ فارم ء چہ